اڄ شب بارات جي اها مبارڪ رات آهي جنهن ۾ رب پاڪ جي رحمت جا دروازا کليل آهن، هر طرف کان آواز اچي رهيو آهي، آهي ڪو معافي گهرڻ وارو مان کيس معاف ڪري ڇڏيانس، آهي ڪو رزق گهرڻ وارو مان کيس رزق عطا ڪريانس. اڄ جي رات توبه جي رات آهي، پنهنجا گناهه بخشرائڻ، دعائن وسيلي پنهنجي تقدير سنوارڻ جي رات آهي، اوهان سڀني دوستن کي گذارش آهي پنهنجي والدين، مٽن مائٽن، دوستن کي، اسان کي، پوري امت مسلمه کي دعائن ۾ ضرور ياد رکجو. خاص ڪري اوهان جا اسان جا پيارا جيڪي به مسلمان فاني دنيا مان لاڏاڻو ڪري ويا انهن جي مغفرت لاء ضرور دعا گهرجو. الله پاڪ انهن جي مغفرت عطا فرمائي. رب پاڪ اوهان ۽ اسان جي روزي رزق ۾ برڪت عطا فرمائي. اوهان جون ۽ اسان جون عبادتون پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول عطا فرمائي. رب پاڪ اوهان ۽ اسان کي انسانيت جي خدمت ڪرڻ جي توفيق عطا فرمائي. منهنجي طرفان پوري امت مسلمه کي شب بارات جون لک لک مبارڪون هجن. سدا سلامت هجو.